شوف تبقى شوف تا قدامك انا بقى والو صاير اوني كويك كيما قال لك جوني علي دي نوار سي نوار يا بلو دي سبوار سي بيني ها بلاصو جان ها بلاصو جان بوليس دي جان كيفكم والله والله يجعل دخل فوق الجزائر طلعوها انتوما طلعوها الى طلعوا الجزائر عندها مدة 41 سنة واش قال البالون زاد في انجلترا عاش في البرازيل ومات في الجزائر لا ما نقولوش مات نحييوه ان شاء الله الله يرحم اللي راحوا اللي خدمنا بقينا سبعة وفي هذه الذكرى ما حبيناش نديروا حاجة كبيرة هذه الخطرة نستناو من بعد رمضان ان شاء الله نديروا حاجة كبيرة وتكونوا حاضرين ان شاء الله لما نسمع النشيد الوطني دمع جهدي سين القرية ماما دخلت في قلبي خلاص ما عادش تخرج حتى لما مات Je leur demande rien de spécial, à part mon visa gratuit pour que je puisse voyager, aller et venir comme on fait deux fois par an. Voilà. C'est tout. C'est tout. On vivait un autre monde. La fraternité, coulisse. L'homme a un an qui nous fait badana. C'est ça qui fait mal au cœur. Il n'y a pas plus beau que l'Algérie. Il m'a tout allé à l'homme. Mais ça va, j'ai tourné, on n'a rien fait pour lui. Ben Tifor, on l'a oublié. Boubacar, on l'a oublié. On a oublié l'histoire de tous les joueurs. Les arrivistes. قال لك تو باس سي فاس لو مان لاس دي تراس لي خبزيست اي لي زاريفيست دوا سو روغادي دو لا غلاس بور فوار ان فيزاج دوبل فاس اي لي مان بلان دو كراس J'ai pas besoin d'être la reconnaissance c'est au fond de moi C'est pas la peine qu'ils étalent ça. Voilà. La reconnaissance. Je sais qu'il y a certaines femmes qui l'ont eu, mais moi je. La reconnaissance.